Welcome back ناظرين، هڪ دفعو ٻيهر ڀليڪار صبح مهراڻ پروگرام ۾. جيئن ته ناظرين، توهان جو اسان جو ساٿ به هوندو فون ڪال جي ذريعي، نمبر انائونس ڪندو جيڪو اسڪرين تي به ايندو هوندو، 02221028855 ڊائل ڪري اسان جي پروگرام ۾ ضرور شامل ٿيندا. ۽ خاص طور تي اسان جي پروگرام ۾ جيڪي مهمان خوبصورت موجود آهن، مون کي ته الاهي ڏاڍي خوشي ٿي ٿئي. پر ان کان اڳ ۾ ته آئون هڪڙي ڳالهه ضرور شيئر ڪرڻ چاهيندم ته خاص جيڪي اهي ماڪڙ جو جيڪو اسان جي سڄي فصلن تي ان جو حملو ٿي چڪو آ ۽ سڄي اسان جي فصلون جيڪيون آهن خراب پي ٿئي، انهن جو ڪو تباهه ٿو ڪري ۽ ڪيترو ته نقصان ٿي چڪو آ اسان جو. ۽ هي ڏسو نه، الله سائين جڏهن به ڪنهن به قوم کان هميشه پنهنجي ناراضگي جو اظهار ڪندو آ ته پوء پهرين جيڪي آ اها ماڪڙ ئي انهن جي فصلن تي، انهن جي کاڌ تي هي جو جيئن چوندا آهن ته الله سائين جو قهر آ، حملو ٿيو ته هي ماڪڙ ئي پهريون هوندي آ. ۽ ٻي ڳالهه اها ته ماڪڙ کي هميشه مون ماڻهن کي کائيندي به ڏٺو آهي. هي ماڪڙ مان فرسٽ ٽائيم پنهنجي لائيف ۾ جڏهن ٻڌو ته ماڪڙ اسان ماڪڙ جو پلاء ٺاهيو آهي ۽ ڏک ٿئي ته شايد پوء وري اهو ڏسو نه انهن سان ڪيترو ڏڪار ٿو ٿئي، فصلن جو ايترو نقصان ٿو ٿئي، هي ماڪڙ کائي ٿا وڃن، پوء وري انسان انهي ماڪڙ کي کائي ٿو. هي منهنجي لائيف جو پهريون فرسٽ ايڪسپيرينس رهيو ته مون ڏٺو ته هڪڙو ماڪڙ جو پلاء پيو ٺهي، ماڪڙ فرائي پيا ٿين. هاڻي الائي خبر ناهي اهي ماڻهن جن جو پوء کائڻ کان پوء ٽيسٽ ڪهڙو آ ڇا آهي، پر وڌيڪ ماڻهو جيڪو آهن انجواء ٿا ڪرن. خاص طور تي ته مون هي ٿر جي سائيڊ ۽ جڙي جي سائيڊ تي مون اڪثر ٻڌو هو. پر ان سان گڏ ناظرين ڏسو گرمي به وڌيڪ آ، گرمي به شديد آ ته خاص طور تي ته وري ٻار جيڪي آهن ڳوٺن ۾ ڪو درياء، ڪو واهه، ڪو نهر، ڪو پاڻي ۾ وهنجڻ لاء وڃن پيا، پر انهن جو اهو شيء انهي سان گڏو گڏ وهنجو ته اٿا توهان، ليڪن توهان ايترو گهري پاڻي ۾ نه وڃو جو حادثو ٿي پئي. جي سکر ۾ هاڻي ٻه جيڪي ٻارڙا، جيڪي نوجوان ٻارڙا جيڪي ڏبي ويا، جيڪي ٻڏي ويا، جن جي ٿي وئي موت ٿي وئي ته مون کي ڏاڍو ڏک ٿو ٿئي ته خاص گهري پاڻي ۾ توهان ڇو ٿا وڃو. چلو گرمي آ، بلڪل شديد گرمي آهي، ليڪن ان سان گڏو گڏ جيڪو آهي سيفٽي به ضروري آ، انهي شي جو به خاص طور تي خيال رکي. ۽ ڏسو نه اسان وٽ ايترا ڪو لائيف گارڊ آهن ڪون يا ڪو وڏو انهن سان گڏ هجي جو انهن کي گائيڊ ڪري، ايترو نه، پر پاڻ به ماڻهو جيڪو آهي انهي شي جو گهڻو وڌ ۾ وڌ خيال رکي ته گهڻي گهري پاڻي ۾ نه ترڻ وڃجي. گرمي کي انجواء ڪيو اهي پنهنجي جيڪا وهنجڻ لاء، پر اها انهي شي کي ڏسو نه هاڻي ڪيترو ان ماء پيء جو ڪيترو ان جي گهر ۾ جيڪو ڪيترو ته ماتم هوندو هينئر. پر الله سائين جيڪو آهي هر هڪ سڀ کي پنهنجي حفظ و امان ۾ رکي. هلون ٿا اسان پنهنجي گيسٽ جيڪي اسان وٽ هينئر گيسٽ ايترا خوبصورت موجود آهن. اچھا آپ کا جو نام ہے اس کا مطلب کیا ہے؟ پاکیزہ۔ پاکیزہ، زبردست۔ یہ فارسی نام ہے، عربی نام ہے؟ فارسی نام ہے۔ فارسی نام ہے، اس لیے مجھے تھا کہ میں کیسے پوچھوں گی۔ عفیفہ، عفیفہ، عفیفہ میرے خیال میں یہ پرشین نیم ہے۔ زبردست، بہت اچھا۔ میں کہ پوچھوں گی اسے ضرور۔ اچھا آپ کے نام کا مطلب؟ حق کے جانب چلنے والی۔ حق کے جانب چلنے والا، واہ زبردست زبردست۔ منیبہ، بہت خوبصورت نام ہے، کیونکہ اکثر لوگوں کو اپنے ناموں کے مطلب نہیں پتا ہوتا ہے۔ تو یہ زیادہ تر، لیکن ان کو نالج ہونی چاہیے۔ یہی آپ کی سب سے پہلی نالج تو آپ کے نام سے شروع ہوتی ہے کہ آپ کے اپنے نام کے بارے میں کتنی نالج ہے یا نہیں ہے۔ اچھا منیبہ، آپ وہاں پہ تو ابھی تو آپ کی ویکیشنز چل رہی ہیں، ابھی تو امی سے جو بھی فرمائش کہی کھانے کے لحاظ سے سب پیش ہوتی ہوگی۔ وہاں پہ کھانے کے روٹین کیا مینیول ہوتا ہے؟ کبھی آپ کو کبھی کوئی انسان ہے برگر کھانے کا موڈ ہو یا منیبہ یہ دیکھ رہے ہیں، مطلب وہ کتنا آپ کو یہ پرابلمز اس میں ہوتی ہے کہ ڈائٹ کی وجہ سے؟ ہوتا ہے، پر اب عادت پڑ چکی ہے اس کھانے کی۔ اور ادھر مینیو میں برگر اور فرائز ہوتی ہیں۔ ہوتی ہیں، زبردست۔ تو ڈیز وائز ہوں گی۔ پرنسپل ہمارا خیال رکھتے ہیں اس حساب سے۔ واہ واہ، بچے مطلب خوش بھی ہو جائیں گے، بچے پھر مس کریں گے۔ وینسڈے کے لنچ میں وہ ہوتا ہے برگر اور فرائز۔ وینسڈے کے تو آپ جلدی کہیں گے کہ وینسڈے آ جائے۔ وینسڈے آئے لنچ، اور سب بہت خوش ہوتے ہیں کہ وینسڈے کا لنچ، وینسڈے کا لنچ۔ ایون ٹیچرز بہت خوش ہوتی ہیں برگر پہ۔ تو یہ دیکھیں ایک ایسی چیز ہے جس کو کھانے کے انسان سو اتنے ننڈھے ننڈھے سے تو انسان خوش ہوتے ہیں۔ کیے دانش؟ بالکل۔ اچھا گیمز کون سی پلے کرتے ہو آپ؟ گیمز میں والی بال پلیئر ہوں۔ واہ واہ، میں زبردست۔ فٹ بال کھیلتی ہوں۔ زبردست، دونوں اتنی ہارڈ جو ہیں گیمز ہیں آپ پلے کر رہے ہو، اور دوسری کوئی گیم دونوں کی چوائس کیوں نہیں ہے کہ میں نے؟ پتہ نہیں۔ یہ اپوزٹ ہے میرے بالکل۔ کتنا اپوزٹ؟ بہت ہی اپوزٹ۔ مثلاً؟ مثلاً میں تھوڑی آپٹمسٹک ہوں۔ او آپٹمسٹک، زبردست۔ یہ جو چیز وہ آپ نے ورڈ کہی ہے نا، یہ آگے جا کے بڑا نقصان دیتی ہے۔ تو مطلب آپ شاید اپنے طرح جو لوگ کچھ ہوتے ہیں نا کہ اس لمیٹڈ محدود ہونے والے، زیادہ بات نہیں کرنے والے، ایسی ہے طبیعت؟ نہیں، میں سب سے بات کرتی ہوں۔ نہیں، میرے سب نہیں، دوست ہیں۔ ان کی بات کر رہی ہوں، آپ کی بہن کی۔ پتہ نہیں۔ میں کنٹینٹڈ رہتی ہوں، کیونکہ اب وہاں پر تو ہم سینئرز ہیں نا، سینئر موسٹ، तो अब हर जूनियर से बात करेंगे तो हमारी क्या सीनियर्स में वैल्यू तो रहेगी। सबसे बात करती है, मतलब हाय, ऐसा तो नहीं होना चाहिए ना, आप इतना रोब प्रोटोकॉल झाड़ो। देखिए, अभी से प्रोटोकॉल। अभी से ही प्रोटोकॉल, भाई हम सीनियर्स हैं, आप जो है जूनियर हो, ये इस तरह तो नहीं होगा ना। एक्चुअली ये पूरी ट्रेनिंग्स होती है ना, तो सही। ये सही। पूरा एटीट्यूड बनाया जाता है। सही। तो माशाल्लाह वो देखें, अब वो सोच के अंदर वो चीज है कि हाँ जी, we are senior, तो हमने मेंटेन रखना है उस चीज को, जूनियर्स के सामने ना ज्यादा मजाक करना है, ना उनको ज्यादा इन्वॉल्व करना है, हेल्प आउट करना है, लेकिन बहुत ज्यादा। तो ये this is training, good. जी। ये होना भी चाहिए, Very nice. अच्छा भी है। हाँ, बिल्कुल बिल्कुल होना चाहिए। एक रख रखाव होना चाहिए। रख रखाव होना चाहिए, लेकिन हेल्प भी जरूर करनी चाहिए। Help करते हैं। करते हैं। अब कि रिसेंटली हमारे जूनियर्स भी आए, थर्ड बैच आए हैं, तो हमें पता चला कि क्या सीनियर्स की स्ट्रगल्स होती है। देखें ना कि खास तौर पर जब आप जूनियर थे तब सीनियर्स भी ऐसे तो फीलिंग्स भी अलग होंगी और खास होते तो फिर जूनियर भी खामोश खामोश होते हैं और डर डर के चलते हैं। जी। अच्छा, गेम्स में भी फिर आप ऐसे सीरियस होते हो? गेम्स में हम सीरियस होते हैं, बिल्कुल सीरियस। गेम में सीरियस, वॉलीबॉल में कैसे सीरियस? मतलब हंसी मजाक करते हंसी हैं। मजाक बहुत करते हैं, पर सीरियसनेस से खेलते हैं। अच्छा, फिर भी बता दो कि भाई मैं सीनियर हूँ, तुम जूनियर हो, अपनी लिमिट पे रहना, मैं मजाक कभी-कभार इस चीज का एडवांटेज भी लेते हैं, लाइक कंपटीशन हो रहा है तो सीनियर हो, बॉल लेके बस अपना गोल कर दिया ऐसे। हाँ, तो मतलब मैं सीनियर हूँ, मुझे ही गोल करना है, आप जो है सिर्फ सपोर्टर हो, मतलब आप फ्रंट पे खेलते हो सबसे। जबरदस्त जबरदस्त। तो आपने फुटबॉल क्यों चूज की? बस मुझे इंटरेस्ट है फुटबॉल में। अच्छा, कोई माइंड ब्रेन टीजर गेम्स वगैरह कोई? जी, मैं फोन पे खेलती हूँ। फोन पे पजल्स गेम खेलती होगी, हिडन ऑब्जेक्ट्स वगैरह? बहुत अच्छी, लाइक मुझे बहुत अच्छे साइकोलॉजी लगते हैं। वाले गेम्स। बहुत जबरदस्त, ये मुझे बहुत पसंद है। मैं खुद भी फ्री टाइम में खेलती हूँ और इसे खेलनी चाहिए क्योंकि दिमाग ज्यादा दिमाग तेज तेज होता है। अच्छा हो। चाहे जो पजल्स या रेमेडीज और रिडल्स आते हैं तो सॉल्व करने चाहिए ऐसी चीजें। अच्छा, मैंने आपसे पूछा था कि खाने के हवाले से, अच्छा, आपको ज्यादातर क्या पसंद है खाने में? मुझे बिरयानी बहुत पसंद है। मुझे बिरयानी जब बहुत मैं बुरी जाती हूँ क्यों? कहीं पर भी ये तो सच का अपोजिट हो दोनों। जी, मैं कहीं पर भी जाती हूँ, हर जगह मैं कहती हूँ, आप बुला रहे हैं ना, मुझे बिरयानी बनाए मेरे लिए। अच्छा, आप मुझे दावत दे रहे हो तो बिरयानी और जहाँ पर भी हम जाते हैं बिरयानी बनी हुई और होती है, ये वहाँ पर मैं कहती है नहीं खाती। कि तुम्हारी वजह से हर जगह बिरयानी बनी हुई है, मैं नहीं खाना खाती ये नहीं। क्यों, आपको क्यों नहीं अच्छी लगती बिरयानी? तो सबको पसंद है। पता नहीं, बिरयानी। कोई रीजन भी तो होगा ना, कोई बिरयानी पसंद। में ऐसा है क्या? हाँ, कोई मिर्चों की वजह से, मिर्चें कम पसंद? हाँ, मिर्चों की वजह से शायद, चलिए, क्योंकि मिर्चों में ज्यादा भी खा लेती हूँ, कम भी खा लेती हूँ, पर बिरयानी में कुछ अलग ही टेस्ट होता है। चले भाई, हमें पता चला फीफा को बिरयानी। अभी जो कोई भी बुलाए ना इन दोनों को, तो इस बार जो है फीफा की फरमाइश, आपकी ऐसे है क्या फरमाइश, क्या पसंद है वो बता दें। कोफ्ते। कोफ्ते, वाह वाह, जबरदस्त, चिकन कोफ्ते। ये ज्यादा थोड़ा ना मेहनत वाला और काम जो है बना के नहीं। अच्छा, ये सारी चीजें जिंदगी का हिस्सा होती हैं सब शायद। तो अभी चलते हैं वकार के पास। वकार, छोर चुप है भला? नहीं जी, बिल्कुल चुप नहीं है, सुन रहे हैं इनकी बातें और अच्छा लग रहा है ये। ये इतनी खा बिरयानी की, कोफ्ते की, आपको क्या मैं पसंद तो है? मुंह में पानी आ रहा है। मुझे कोफ्ते पसंद है, बिरयानी भी शौक से खा लेता हूँ। ॾिसो नी मो मेहमान नहीं मतलब मोकल ते आई। नहीं, मना मना नहीं है कुछ भी, माशाल्लाह से दोनों चीजें my favourite. बस चलो, जबरदस्त। चलो दानिश खे वही वणियूं थियूं ऐं और उहो एंड्रियो बि तव्हांजो ख़ामोश वेठो आहे। एंड्रियो तो फुल मूड में कह रहा है कुछ भी ले आओ। कुझु बि। वो आप अभी माकड़ी पुलाव कह रही थी ना, कह रहा वही ले आओ। मकड़ मकड़ जो पुलाव एंड्रियो खा लोगे आप मकड़ का एंड्रियो, पुलाव? हाँ। वो ना वो वो नहीं कहता है, कहे। लक्कड़ पत्थर सब हजम। कुछ लोग चले होते हैं। आप कह रहे हो, बेचारा नाना कह रहा है। खाने में टेस्ट होना चाहिए बस। हाँ, बोले माकड़ पुलाव। माकड़ पुलाव। टेस्ट होना चाहिए। चले सही है, हम एंड्रियो को जरूर जो है माकड़ पुलाव और माकड़ फ्राई खिलाएंगे। पर अभी आप जो है हिकिड़ो सुठो सो हिकिड़ो गीत थी वञे ऐं मां चाहींदमि त तव्हां जेको सभई गॾु हिकिड़ो गीत जेको गायो। एक ऐसा करते हैं, एक पैट्रियोटिक सॉन्ग करते हैं, बहुत जबरदस्त। जबरदस्त जुनून का गाया हुआ ये ट्रैक। हाँ, और आप फीफा। लोग भी साथ गाएंगे, ठीक है जी? जबरदस्त। ताकि जो जितने आपके मर्दान के कैडेट्स सुन रहे हैं, आपके फ्रेंड्स और भी लोग, उनको पता चले ना हाँ जी कितनी एनर्जी है आप में। है जज्बा जुनून तो हिम्मत हार है। जज़्बा जुनूं तो हिम्मत हार, जुस्तजू जो करे वो छुए आसमां। मेहनत वो अपनी होगी पहचान, कभी ना भूलो सबकी नजरों में पाकिस्तान, कभी ना भूलो हाँ, पाकिस्तान है तुम्हारा, हो पाकिस्तान है हमारा। हो बढ़ना है वाकई हर कदम, जब तक है दम में दम, बढ़ना है आगे हर कदम, जब तक है दम में दम, होगी कभी हिम्मत न कम, है जज्बा जुनूं तो हिम्मत न हार, जुस्तजू जो करे वो छुए आसमां। मेहनत वो अपनी होगी पहचान, कभी ना भूलो सबकी नजरों में पाकिस्तान, कभी ना भूलो हो पाकिस्तान है तुम्हारा, हाँ पाकिस्तान है हमारा, वो पाकिस्तान है तुम्हारा, हाँ पाकिस्तान है हमारा, पाकिस्तान है तुम्हारा, पाकिस्तान है हमारा। वाह, जबरदस्त जबरदस्त, पाकिस्तान जिंदाबाद, बिल्कुल पाकिस्तान हमारा है। और एक कॉल लेते हैं, कॉल मौजूद है हमारे साथ। हेलो, अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। जी, केर किथां खां पंहिंजो तारुफ़ कराईंदा? जी बाजी, मां पाठ खां पियो ॻाल्हायां, सदली मला। तव्हांखे भलेकार सुबुह वारे प्रोग्राम में। कीअं आहियो अदा, ठीकु? भेण, अलाह जा एहसान, तव्हांजी दुआउनि भेण, तव्हां ॿुधायो? बिल्कुलु ठीकु आहे। कीअं पियो लॻे अॼु जो प्रोग्राम तव्हांखे? फर्स्ट क्लास बाजी, मज़ो पियो अचे। कुझु चवणु चाहींदा असांजे प्रोग्राम लाइ, असांजे महिमाननि लाइ? बाजी, ॿार वञनि पिया क्लास वग़ैरह ते, इहे मुड़नि कोन पिया, हिन हवाले सां ॿुधायो त ॿारनि खे छा कजे? इहो हाणे तव्हां ॾिसो न, ॿारनि जी सेफ्टी लाइ ख़ासि तौर ते तव्हां वालदैन, तव्हां भाउ या कंहिंजा, त उन्हनि खे सेफ्टी, उन्हनि खे तव्हांखे मना करणु ज़रूरी आहे या उन्हनि सां गॾु वञणु ज़रूरी आहे? सही। ठीकु आहे, वॾी वॾी महिरबानी तव्हां असांजे प्रोग्राम में शामिल थियो। हीअं वठंदासीं हिकिड़ो ब्रेक, ब्रेक खां पोइ वापसि ईंदासीं। हिन प्रोग्राम सां ताउन कयो सुरहाण चाहे, काॾे न वञिजो, असां सां गॾु रहिजो। Welcome back नाज़रीन। नाज़रीन, प्रोग्राम सां ताउन कयो सुरहाण चाहे, जेके नंबर रिश्तनि खे जोड़े थी ऐं हिकिड़ी कॉल असां सां मौजूदु आहे। हेलो, अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। जी, केरु किथां खां पंहिंजो तारुफ़ कराईंदा? अदी जावेद भुट्टो, कराची, गुलशन हदीस खां पियो ॻाल्हायां। अव्हांखे भलेकार। अदा, कीअं आहियो? कीअं पई आहे मौसम कराची जी ऐं ख़ासि तौर ते गुलशन? अल्हम्दुलिल्लाह अदी, उहा ई मौसम आहे जेकी पहिरीं तव्हां पुछी, ॾाढी गर्मी आहे। त सुबुह कीअं पई गुज़रे एतिरी गर्मी में? बसि अंदरि वेठा आहियूं घर में, तव्हांजो प्रोग्राम इंजॉय पिया करियूं, मॉर्निंग शो मेहरान सुबुह। वरी वाह, वॾी महिरबानी। कीअं पियो लॻे अॼु जो प्रोग्राम? अल्हम्दुलिल्लाह, ॾाढी ख़ुशी थी अॼु तव्हां इहे नंढड़ियूं नंढड़ियूं असांजूं भेनरूं जेके तालीम जे हवाले सां कैडेट कॉलेज में पढ़नि पियूं, तो मेहरान टीवी मुंहिंजो ॿियो घर आहे। वाह वाह, ज़बरदस्त, सभिनी जो ॿियो घर आहे, असांजो हिकिड़ो ई कुटुंब आहे। मूंखे ॾाढी ख़ुशी थींदी आहे, हीअ जेकी नंढड़ियूं आहिनि, कैडेट कॉलेज मर्दान में पढ़नि पियूं आहिनि हैदराबाद जूं, ॾिसो केतिरो त माना नियाणियुनि खे परे ताईं उन्हनि जे पेरेंट्स खे जस आहे जो इहो सोचे इतिमाद करे पंहिंजी नियाणियुनि खे मोकिलियो आहे। छा चवणु चाहींदो? बिल्कुलु अदी, ॾिसो न, असांजे घरनि में जेके नियाणियूं वेठियूं आहिनि, उन्हनि जे लाइ हिकु। مهراڻ ٽي وي تمام زبردست اويرنيس پيدا ڪرڻ جي ڪوشش ڪري پئي. الله ڪري اهي ڪامياب ٿين. اسان جون دعائون انهن ڀينرن سان گڏ آهن ۽ اسان جون ننڍڙيون جيڪي نياڻيون آهن اهي به پڙهن، ٻاهر نڪرن. بلڪل توهان جي دعائون هميشه انشاء الله ڪري قبول ٿين. ۽ ڇا توهان چيو ته مهراڻ ٽي وي توهان جو ٻيو گهر آهي، اهو ڇا جي ڪري، ڪهڙي ڳالهه جي ڪري توهان؟ ان جي ڪري ثقافت اسان جي جيڪي تربيت ٿئي پئي ان حوالي سان تمام بهترين جيڪو آهي سو هي خدمت ڪري پيو مهراڻ ٽي وي. ۽ منهنجو گهر ۾ باقي چينلن سان بائيڪاٽ هوندو آهي. مان جڏهن به گهر ۾ ويٺو هوندو آهيان ته مهراڻ ٽي وي کي خاص ڪري اسان ڏسندا آهيون. واه واه زبردست. تمام بهترين ثقافت تربيت فيملي چينل آهي. تمام بهترين سنڌ جو جيڪو آهي چينل آهي مهراڻ ٽي وي. زبردست ۽ خاص مون کي به ڏسو نه اها ئي ڳالهه تان جي ڳالهه ڪئي ته مان اهي خاص طور تي اسان صبح مهراڻ پروگرام ۾ جڏهن نياڻيون اينديون آهن ۽ خاص طور تي تعليم جي حوالي سان ته مون کي ته اهو ئي سٺو لڳندو آهي ته هو اچن ته آئون انهن جا ائين ئي انٽرويو وٺان ۽ مون کي پاڻ کي ۽ هميشه مهراڻ ٽي وي جو مشن ئي اهو آهي ته تعليم کي جيڪو خاص طور تي نياڻين کي تعليم ڏيو ۽ مون کي خوشي ٿيندي آهي ته جڏهن به ڪوئي ايتريون نياڻيون اينديون آهن انهن جي حوالي سان مان انٽرويو وٺندي آهيان. توهان به ڏاڍي سٺي ڳالهه ڪئي ۽ اسان جي پوري جيڪي ٽيم کي اها ڳولا هوندي آهي ته ڪٿي اهڙي نياڻي جيڪي ايتري پنهنجي محنت سان والدين جي سپورٽ سان جيڪي ايجوڪيشن حاصل ٿي ڪري. وڏي وڏي مهرباني توهان جي. جي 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 بلڪل. اسان جي هڪڙي جيڪا سو خواهش آهي ته مرتضيٰ مجبور صاحب کي ڪڏهن پنهنجي پروگرام ۾ مهمان طور ويهاريو ان سان ڪجهه ڳالهائڻ جي جيڪا سو اسان کي موقعو ڏيو. ضرور ضرور اسان جيڪا پس پرده ويٺا ته هوندا آهن. بلڪل هوندا آهن ته ان جي تمام وڏي خدمت آهي هن چينل سان. الله پاڪ ان کي ڪامياب ڪري اهڙي دجالي دور ۾ جنهن حساب سان هو ڪم پيو ڪري وڏو مقابلو ٿو ڪري، وڏو مقابلو ٿو ڪري، الله سائين ان کي ڪامياب ڪري. آمين آمين. اسان جي سڄي ٽيم جو پورو ڪمال آ ۽ واقعي اسان جا ڊائريڪٽر صاحب به جيڪو هڪڙو اڳواڻ هوندو آ ۽ سڀ کي گائيڊ ڪرڻ جي لاء اهو ئي هڪڙي پنهنجي ويزن تي هجي ته هر شي بلڪل پنهنجي ٽائيم ٽو ٽائيم ۾ بلڪل سٺي ۽ خوبصورت ٿيندي آ. وڏي وڏي مهرباني. اڇا ٻيو ڪجهه چوڻ چاهيندا؟ نه ادي بس توهان جي ٽيم کي الله پاڪ توهان کي توهان به الحمدالله بهترين ڪم پيا ڪريو ۽ توهان جي ٽيم کي الله پاڪ ڪامياب ڪري. اسان جي مهراڻ ٽي وي چينل جي تمام جيڪي به ميمبر ڪم پيا ڪرن الله سائين انهن کي ڪامياب ڪري. آمين آمين. وڏي وڏي مهرباني. آمين. لک ٿورا توهان جا ۽ توهان جي جيڪي خواهش جيڪي اهو اسان جي جيڪي ڊائريڪٽر صاحب تي پڄي وئي آهي. هاڻي ڏسون هو انهي تي ڪيترو جلدي عمل ڪن ٿا يا نه. پر جي ها ڪافي سٺي. پر مان دانش هڪڙو خوبصورت گيت ٿي وڃي. ها جي بلڪل مومل هڪ بهت زبردست گانا گانا چاه رهي هين اور سليڪٽ مين ني ان سي ريڪويسٽ ڪي ڪي ڪوئي ٿر ڪا ڪوئي گيت اور مائي ڀاڳي ڪي آواز ڪون ڪيسي ليجنڊ. ٿر ۾ زبردست ٿر ۾ مينهن به وسيو آ وسڪارو به ٿيو آ هاڻي کنڀيون نڪرنديون وري هڪڙي پاسي سو کنڀيون هڪڙي پاسي ماڪڙ ۽ کنڀيون به ڏاڍيون سٺيون ٿينديون آهن مون کي ته ڏاڍيون وڻنديون آهن پر ائين نه هجي ته کنڀيون جيڪي آهن ماڪڙ کائي وڃي جلدي جلدي پٽ ڇڏجو ۽ وري پوء ماڻهو ڇا بدلو وٺڻ لاء وري ماڪڙ کي کائن ٿا ته جي ٿي وڃي مائي باغي جو سان. کڙي نيم ڪي نيچي هون تو هيڪلي جاتڙو وتاڙو مانا ڇني ماني ديک لي کڙي نيم ڪي نيچي کڙي نيم ڪي نيچي هون تو هيڪلي جاتڙو وتاڙو مانا ڇني ماني ديک لي کڙي نيم ڪي نيچي. جھرمر جھرمر ميولا برسي پون هلولا کاوي مور پپيها ميٺا ٻولي ڪوئل شور مچاوي جھرمر جھرمر ميولا برسي پون هلولا کاوي مور پپيها ميٺا ٻولي ڪوئل شور مچاوي اوتنا پڇا ڇير ڀنوريا هيڪلي جاتڙو وتاڙو مانا ڇني مني ديک لي کڙي نيم ڪي نيچي کڙي نيم ڪي نيچي هون تو هيڪلي جاتڙو وتاڙو. واهه زبردست زبردست مائي ڀاڳي جو هڪڙو خوبصورت گيت کڻي نيم ڪي نيچي ۽ مان وقار مان اها سنگر آهيان جيڪو سنگرس جي پويان هوندي نه هن پيج لکي الائي ڇا ايڏو سٺو ٿي ڪوشش ڪرتي رها ڪرو. ها بس یہ لیکن بیک پہ پیچھے ساتھ ساتھ ایسے آپ ایسے ہی فرنٹ پہ آ جاتے ہیں لوگ ایسے آہستہ آہستہ فرنٹ پہ آ جاتے ہیں، پہلے پلے بیک ہوتے ہیں پھر وہ فرنٹ پہ۔ بس پھر کوشش ہوگی ایک کبھی میں آپ کے ساتھ گاؤں گی عید میں۔ عفیفہ کیسا لگا یہ سانگ؟ اچھا۔ زبردست، یہ تھر کا سانگ تھا مائی بھاگی ہمارے۔ اچھا تھر کبھی گئی ہیں آپ؟ تھر نہیں، مجھے سندھ کے انٹیریئر، سندھ انٹیریئر گھومنے کا بہت شوق ہے پر کبھی۔ تو تھر چلتے ہیں نا، پورے ہم گھومتے ہیں اور یہ جو ہے پورا سندھ ایک ہی ہے اور پورا انجوائے کریں گے۔ تو اب اچھا کوئی سندھ کے کوئی ایسے مشہور شہروں کے نام پتہ ہیں؟ میں نے کبھی سندھ کا سندھی لٹریچر کو اتنی غور سے نہیں پڑھا۔ اوہو، کتنی آپ میں دیکھے کمی ہے اور ہمارا اتنا رچ اور اتنا فیمس۔ آپ اپنے پیرنٹس سے پوچھیے گا تو وہ آپ کو ضرور بتائیں گے کسے۔ آپ نے بھی کبھی نہیں پڑھا؟ بلے شاہ سندھی؟ نہیں نہیں بابا، بلے شاہ پنجاب، اب پنجاب میں رہے۔ قصور کے۔ چلو میں بریک سے واپس آتی ہوں، پھر آپ سے کوئی اچھا ایک ٹاپک مجھے مل گیا ہے۔ ابھی میں آپ کو یہاں پہ بتاؤں گی کہ سندھ میں کتنے خوبصورت اور کتنے اچھے اچھے شاعر موجود ہیں۔ ناظرین، هينئر وقت ٿيو آهي شارٽ ڪمرشل بريڪ جو، ڪاڏي نه وڃجو، اسان سان گڏ رهجو۔ Welcome back ناظرين، ناظرين پروگرام سان تعاون ڪيو آهي سرهاڻ چانهه، جيڪا نون رشتن کي جوڙي ٿي، جنهن جي هر پيڪ ۾ ڪيش انعامات موجود آهن۔ ۽ بريڪ کان وڃڻ کان اڳ ۾ آئون فيفا کان ۽ منيبا کان ڪجهه سوال پڇيم خاص طور تي سنڌ جي حوالي سان، ته ڏسو انهن کي ڪا انهي ايتري ڄاڻ ڪونهي، پر اهو انهن جو قصور ڪونهي۔ آئون انهي سي چوندم ته جيڪي پرائيويٽ اسڪولس آهن انهن صرف هميشه جيئن هڪڙي انگلش زبان تي فوڪس ڪيو آهي يا ٻين سبجيڪٽن تي فوڪس ڪيو آهي، اتي سنڌي تي ڏسو فوڪس ڪونه ڪيو ويو آهي۔ اسان جي پنهنجي سنڌي لٽريچر تي فوڪس ڪونه ڪيو ويو آهي۔ اگر اتي سنڌي ڪتاب موجود هوندو ته سنڌي ڪتاب به اسان جا وڏا وڏا جيڪي شاعر آهن، سچل سرمست، اسان جي قلندر شهباز جي مزار جي حوالي سان ۽ ان خاص طور تي شاهه عبداللطيف ڀٽائي ايترا بهترين شاعر آهن، انهن جي حوالي سان انهن کي ڄاڻ ملندي ۽ اسان جي سکر پل، اسان جو ۽ مڪلي ٽڪري، بادشاهي مسجد جي حوالي سان ۽ خاص طور تي موهن جو دڙو جي حوالي سان ڪيترو ته رچ اسان جو ڪلچر آ۔ ايئن ٻار جنرل ناليج انهن جي تڏهن ويندي جڏهن پرائيويٽ اسڪولس ۾ پڙهايو ويندو۔ اگر هنن کي به انهي شي کي پڙهايو وڃي ها ته هنن کي ضرور خبر پئي ها ته جيڪي اسان جي جيڪي سکر ۾ ۽ شڪارپور ۾ جيڪي کجور آهن ڪيتريون ته مشهور آهن ۽ ائين ئي اسان جا انب آهن ڪيترا ته مشهور آهن، ڪيتري ته سٺي اسان جي راهه ٿئي ٿي۔ ته اهي سڀ ناليج، اهي جنرل ناليج وڌائڻ ۽ والدين جو فرض ٻيو اسڪول جو فرض هوندو آهي۔ آئون ته انهن شي کي چوندم ڪيون نبا صحيح ہے نا، آپ مانتے ہو نا اس چیز کو کہ یہ آپ کو اگر پڑھایا جاتا تو ڈیفینیٹلی آپ کو آتا، اس چیزوں کو آپ کو پتا ہوتا، ان ساری چیزوں کی نالج ہوتی۔ اب آپ اپنی جنرل نالج میں اضافہ کریں اور یہ کیونکہ اب آپ کو آگے جانا ہے، آپ کو آگے بڑھنا ہے، آپ چاہو گے تو اگر آپ کے پاس جنرل نالج نہیں ہوگی تو یہ چیزیں بہت مین امپورٹنٹ ہوتی ہیں اور آئی کیو لیول کے لحاظ سے بہت سے رہتے ہیں۔ اس وجہ سے پر یہ آپ دیکھیں نا خود اس چیز کی کمی کی وجہ سے آپ کس طرح سے ابھی اس کو کمپلیٹ کرو گے، پورا کرو گے؟ ہم؟ جی۔ ہم ایک وہ آئے تھے ہمارے ادھر پولیس آفیسر، تو وہ ہمیں بتایا تھے کہ اب انسان کو اپنی ہسٹری کا پتہ ہونا چاہیے۔ صحیح، بالکل۔ کیونکہ آج کل کے بچوں کو پتہ ہوتا ہے کہ گراہم بیل کون تھا، تھامس ایڈیسن کون تھا، پر اگر اس سے کسی ان کے کلچر سے ریلیٹڈ کسی ہسٹری کے بندے تو انہیں وہ بات پتہ نہیں ہوتی کہ انہوں نے کیا کیا تھا، یہ ہیں کون بیسیکلی۔ تو ہسٹری جاننا بہت ضروری ہوتی ہے۔ ہسٹری جاننا ضروری ہے، اور آپ جہاں پہ رہتے ہو اس پہ زبانوں سے میں نہیں چاہتی کہ زبانوں کا کوئی پوچھے دیں، ہم ایک ملک ہیں اور ہم سب ایک ہیں، پاکستان ہمارا ہے اور سب اردو، سندھی، پشتو، براہوی سب ہماری اپنی زبانیں ہیں۔ اور خاص طور تي سنڌ ۾ جيڪو آهي اسان ڏسو ته مهمان نواز آهيون، اسان هر زبانن جو احترام ڪندا آهيون ۽ ڏسو اسان ڪوشش به ڪندا آهيون ڳالهائڻ جي۔ مون ڪافي ڪوشش ڪئي آهي ته مون کي ڪافي ٻوليون اچن۔ اچھا، میں نے جو بھی کہا کہ زبانیں آنی چاہیے، تو سندھی کتنی آتی ہے آپ کو؟ سندھی مجھے صرف اتنی آتی ہے۔ تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو عفيفه آهي۔ منهنجو نالو تيري ماء جو نالو۔ منهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو عفيفه آهي۔ منهنجو نالو عفيفه آهي۔ گڊ۔ اهڙي طرح کوئی ایسے کھانے پینے والے نام بھی تو یاد رکھے نا، کہ مانی ڏي، چانهه پيان۔ नहीं बस। सिंधी बहुत मजे की लैंग्वेज लगती है, पर कभी कोई मिला ही नहीं जिससे सीख लूं। बस अभी आज एक्चुअली मैं मिली हूँ ना आपसे। एनवायरनमेंट भी कभी बड़ा असर होता है ना कि हम जिस एनवायरनमेंट में रह रहे होते हैं वो भी हमें बहुत कुछ तव्हां त सिंधी ॻाल्हायो न, एनवायरनमेंट जो तव्हांखे केतिरो ना ना, आउं तो ॻाल्हाए सघूं था, अहिड़ी ॻाल्हि नाहे। मां सिंधी ॻाल्हायां थी, वकार उर्दू था ॻाल्हाइनि। ना ना, पोइ मां मुंहिंजो वरी पोइ चेंज थी वञे। ना ना, अहिड़ी ॻाल्हि नाहे। भई ही जो एनवायरनमेंट जो असर हूंदो न, तो जंहिं एनवायरनमेंट में माण्हू रहंदो आहे न, तो हू माण्हू खे न सेखारींदो आहे। तो हिते सिंध जो कल्चर आहे उहो तो वॾो ह्यूज आहे, ऐं जीअं तव्हां ॿुधायो आहे, ऐं शाह साहिब आहे, कलंदर साईं, सचल शर्मा, ज़बरदस्त, बिल्कुलु। तव्हां त परफॉर्म भी करे आया हो जगह ते, तव्हांखे कीअं लॻो परफॉर्म कंदे? बहुत मजा। मैं बताता हूँ, हाँ, मैं एक्चुअली वो अपनी लैंग्वेज में फीलिंग्स को एक्सप्रेस आदमी ज्यादा बेहतर तरीके से करता है ना। तो मेरे लिए वो जो एक एक्सपेरिमेंट था लास्ट ईयर का, शाह साहब के मज़ार पे नेशनल सॉन्ग्स का, जो एक मतलब सोच नहीं सकते थे कि यहाँ पे हमने खड़े होके शाह साहब की वाई हमने वहाँ पे पढ़ी है और पढ़ते रहते हैं, लेकिन वहाँ पे जब उस माहौल में और वहाँ जितने ज़ायरीन थे, जितने उनके चाहने वाले थे, वो जिस तरह वो माहौल बना हुआ था, I can't explain. ज़बरदस्त ज़बरदस्त ज़बरदस्त, मुझे बस ठीक है। अच्छा मुनीबा, आपको सिंधी कितनी आती है? जल्दी जल्दी जवाब दे फिर। बस दोनों को एक ही से। चलो मैं दोनों से कुछ सवाल पूछती हूँ। दो बंदों ने पूछा आपका नाम क्या है? तव्हां जो नालो छा आहे? हमने स्कूल में पढ़ी थी। स्कूल में पढ़ी थी सुनबा। चले, हमने नज़्में भी याद की थी। सही, चले। अच्छा मैं कुछ हिंदी में पूछती हूँ, तव्हां जो नालो छा आहे? ना, तव्हां जो नालो छा आहे? हाँ चलो शुक्र है, देर सां वो भी उनखे अफीफा खे ॾिसी ॿुधाए दे। मानी खाधी आहे? नाश्तो कयो आहे? जी किया। नाश्तो कयो तो आ रही है ना समझ को। असल में पश्तो और सिंधी थोड़ी सी सेम है। सही, ज़बरदस्त। अच्छा अब ना डिफरेंस है, ज़बरदस्त। अच्छी करे कीअं लॻो यहाँ पे आके, कैसा लगा? यहाँ पे आके बहुत अच्छा लगा, आपसे मिलके बहुत अच्छा लगा। Thank you, ज़बरदस्त। ओह, मेरी कौन सी ऐसी बात आपको इतनी अच्छी लगी? ये जिस तरह आप सिखा रही हैं ना। Thank you. अच्छा कोई मैसेज देंगी जो करेंगी दोनों? आप हमारा कॉलेज जरूर ज्वाइन करें, क्योंकि हमारे कॉलेज में ऑल ओवर पाकिस्तान और ओवरसीज भी लड़कियां हैं। और अब लाइक ब्रॉड माइंडेड ये होना नहीं है कि पेंट शर्ट पहन लिया ब्रॉड माइंडेड हो। सही, जबरदस्त। ब्रॉड माइंडेड ये होता है कि आप अपनी बेटियों को ट्रस्ट करके उन्हें उनकी एजुकेशन पे फोकस। जबरदस्त, बहुत जबरदस्त। जी मुनीबा, मतलब अगर वो तालीम हासिल करना चाहती है तो उससे तालीम हासिल करने दें। और यहाँ पर जो भी लोग देखें, मैं यही बोलूंगी कि अगर करना चाहते हो अपने वालिदैन से बात करें। जबरदस्त, बिल्कुल। टाइम शॉर्ट है, मेरा तो दिल नहीं कर रहा। Thank you very much, आप हमारे प्रोग्राम में आई, मुझे बहुत खुशी हुई। अल्लाह आपको कामयाब करे। लेकिन अब तव्हांखे भी thank you so much, तव्हां असांजे प्रोग्राम में आयो ऐं तव्हांखे हिकिड़ो जेको तव्हां ते हिसो बि आयो, त मूंखे जेको वरी बि thank you. बिल्कुलु बिल्कुलु, ॿियो घर आहे, पर मां जेको टाइम बिल्कुलु शॉर्ट आहे, मां पंहिंजे व्यूवर्स खां मोकिलाए करे पोइ तव्हां खां वेंदे वेंदे हिकिड़ो गीत बि ॿुधंदासीं। नाज़रीन, सूमर ते वरी जेको आहे तव्हां सां मुलाक़ात थींदी, तेसि ताईं पंहिंजी होस्ट खे ॾींदा इजाज़त। ऐं वञूं था वेंदे वेंदे हिकिड़ो वकार खां ऐं जेको उज़्मा खां हिकिड़ो ख़ूबसूरत गीत ॿुधूं था। ऐं इन प्रोग्राम सां ताउन कयो सुरहाण चाहे, जेकॾहिं वरिष्ठनि खे जोड़े थी, जंहिंजे हर पैक में कैश इनामात मौजूदु आहिनि, 10 रुपये खां वठी 10 लख रुपये ताईं। जी जी वकार। अच्छा जी, खान साहब, नुसरत फ़तेह अली खान साहब का एक गीत है बहुत मोस्ट फेम, उसकी कुछ लाइन्स सुनाते हैं, उसके साथ ही अपने तमाम देखने वालों को मेहरान टीवी के सबको बाय बाय कहेंगे। मेरे रश्के कमर तूने पहली नजर, मेरे रश्के कमर तूने पहली नजर, जब नजर से मिलाई मजा आ गया। पहली नजर, मेरे रश्के कमर तूने पहली नजर, जब नजर से मिलाई मजा आ गया, मेरे रश्के कमर तूने पहली नजर। हो मेरे रश्के कमर तूने पहली नजर, जब नजर से मिलाई मजा आ गया, बर्क सी गिर गई काम ही कर गई, बर्क सी गिर गई काम ही कर गई, आग। लगाई मजा आ गया। मेरे रश के कमर तूने पहली नजर, जब नजर से मिलाई मजा आ गया। हो बेहिजाबाना वो सामने आ गए, बेहिजाबाना वो सामने आ गए, और जवानी जवानी से टकरा गई, और जवानी जवानी से टकरा गई। आंख उनकी लड़ी यूं मेरी आंख से, आंख उनकी लड़ी यूं मेरी आंख से, देख कर ये लड़ाई मजा आ गया। मेरे रश के कमर तूने पहली नजर, जब नजर से मिलाई मजा आ गया। हो जब नजर से मिलाई मजा आ गया, जब नजर से मिलाई मजा आ गया।